به نام خدا، سلام عرض ادب خدمت تمام بیننده های عزیزم. امیدوارم شاد سلامت باشین. خوش آمدین به ولاگ امروزی. خیلی دیر شده بود که ولاگ نگرفتم، البته ولاگ بیرونی. دیگه امروز قرار یک جای خیلی قشنگ بریم به دماوند و شما بیننده باشین که راننده منتظره و ما زودتر باید برسیم. از امو خاطر تیز تیز گپ می‌زنم دیگه، بقیه برنامه رو با شما بیننده باشین. محمد، قراره کجا بریم؟ قرار الان از اینجا که بریم در شهر قدس. خب. بعد از او میریم دماوند، کوه دماوند. سلام تو پیشی خورد. سلام دوستای عزیز، امیدوارم که جور صحتمند باشین. دیگه ما امروز قراره که چکر بریم، جای شما خالی. خب، از ما حرکت کردیم طرف مقصد، بریم با دوستای جدید آشنا شویم و شما را هم معرفی کنم. دیگه شما هم بیننده باشین، بریم ببینیم که دماوند که ما امروز رایی چی هم جای. البته ما خودم هنوز نرفتم، دیگه باش بریم. از جای از ما تا اونجا 1 ساعت و 45 دقیقه. اما اینجا جای خوبی نیست. از راه رسیدیم به خانه یکی از دوستایم که قراره یه همراه از ما یک جای شنه، باز حرکت کنیم. البته خیلی ناوقت شده دیگه، باش که ببینیم کی مرسی. شکوفه جان، سلام. سلام. سلامتی. تشکر. سلام دوستای عزیز، امیدوارم جور صحتمند باشین. با هم کجا بریم؟ تا آخر برنامه ما رو بیننده باشید. ببینیم که کجا. بخش. سلام، سلام. بانو بیشین دیگه. سلام کردم، خب بازم سلام. نوروز رسیده است، بیا فصل بهاره، شادخت هزاره. نوروز رسیده است، بیا فصل بهاره، شادخت هزاره. دل کرده هوس قصه و دیدار دوباره، شادخت هزاره. دل کرده هوس قصه و دیدار. خب، از ما رسیدیم در دماوند، جای مکان تفریحی بسیار قشنگه، اما خیلی یخ. ببینین اینجا برف است. یعنی هم همسفرای ما که در مسیر راه همراه ما بودن و قراره با هم خوش بگذاریم، چکر بگردیم و خیلی هم برنامه های خوبی بگیریم. چطور بود؟ عالی، یک ذره دور بود دیگه. خدا رو شکر بخیر رسیدیم. خدا رو شکر. مدین. عزیزای دل سلام، انشالله جور و صحتمند و سرحال باشین. خوش آمدید به برنامه امروزی ما. دیگه جایتان خالی عزیزان، آمدین چکر، اونم در برفا. ببینید برفا. بخی جاغری یادم داد. آره، جای خوب، جای متفاوت، آمدین چکر. دیگه تشکر از شما که بیننده ویدیوهای ما هستید. دیگه کامنت های همه تان خواندم. ای بابا. عزیزای دل. دیگه خیلی تشکر از کامنت های زیبایتان، کامنت های همه تان خواندم. دیگه هر جای هستین خوش و آرام و سلامت باشین. انشالله شما هم مثل ما همیشه همیتو چکر بگردین، خوش بگذرانین. انشالله. سلام دوستای عزیز، فعلا یک جای هم چند دفعه سلام مونی؟ سلام نگدم ما. بیشتر سلام کده. خیلی یک جای سرد همیته، خوبه که کاپشن ماپشن آورده دیگه. دیگه با ما همراه باشین دیگه، خیلی جای دیدنی معلوم میشه. تشکر از دیدن شما دیگه. نصرالله، سلام، خوبی؟ سلام فرزانه جان، خوبی؟ تشکر، تو خوبی؟ سلامتی. بخیری؟ تشکر. نامردک از ما پیش آمدی، خب؟ ببخشید. خب. نه، ما هدف می بود که کلگیم از چی میماد، از تهران، خب؟ دیگه شما دیر آمدین واقعا چی؟ در آرایشگاه دیر کدی؟ 2 ساعت در آرایشگاه بودیم. اما متاسفانه که آرایش نکردم. دیگه خب، به هر صورت شکر بخیر آمده، یخ کده بودین. پول اندر زده؟ نه. خب بریم بزنیم. بخیر بریم. اینجا هم ورزش نه، خیلی گرم، به خاطر که خیلی یخ. دیدین، موبایل لرزنم و خودم لرزنم. واقعا خیلی یخه، ولی اونو کوهش مثل کوه جاغوری ولی. یعنی هم هم ویلاهایی که اینجا مردم میایه و میگره. دوستا، با شما برم داخل ویلا، ویلا را نشان میدم که چه رقم ویلایه، جایش خوبه یا نیه. اگر جای خوب بود و قیمتش هم مناسب بود، هم حتما حتما بلده شما را آدرس میدی. باز خیلی یخه. یعنی هم باغستان 8 دیگه. خب دوستان، شما بیننده باشین تا ما بریم و ویلا رو ببینیم. بیا لالا، تو بلدی. فقط ما ایدارم ده. گاه که ما خانه مامای خو رفتیم، رقم جایا داشت. باش بریم. امروز جمعه دو سه دفعه برم بایم، خوب لاغر میشم. آره. چند کیلومتر؟ با این جوانا خیلی آرام آرام این. چون یخ از مدینه پای خور هم تیز مره. خلاصه هیچ کس پشیمان نمیشه. امیدوارم. یخه. مجبور بیرون بر نشه. نه، بیرون برو میشه اول صبح. اول صبح ده یخی. گرم بود اونجا. خب دوستا، واقعا اون قسمت کوه جاغوری، ولی یک لحظه در جاغوری افتادم، ولی جای خوبه، خصوصا ابرها، هوا هم که خیلی سرده و من هم خیلی به شدت خسته شدم. این از اینجا برای خود شاید شما خبر بدید که ما در رابطه خیلی تنبلیم. ای ببخشید. به به به، قصر طلایی از مو. دم تو گرم لالای، خوب سر قدره. اینه دوستا ببینین، یعنی هم ویلایی که گرفتیم، دو منزله، سه منزله، یعنی دوستای زیادی هم ده، اونا پیشون زمون داد، ولی ما کمی ناوقت کردیم. بودم شما رو همراهش معرفی مونیم. دیگه اتاق خیلی زیاد داره، باز نگید که بچه ها دختره دیگه اتاق بوده. خب بریم. او ماشاءالله، آهنگم که مانده. چند ساعت دیگه مانده به افطار. علیگو باش که بری. دختر خانمای عزیز چیز آمادن دیگه امشو؟ چی سرشته درین، چی آمادگی درین؟ آشپزی دیگه، یعنی ما هم کارهای اساس اون چی ما منم. پیاز پاز کنم دیگه، پیاز قیمه کنم، یه شکل گوشت میشه. تصمیم گیریم که یک کرایی بکنیم. او بیشک، بیشک. اگر خوب شما ما آشپزی کنم، اگر خراب اومد چی گفت آشپزی کنم. چطور؟ آره نه، مطمئنیم که شکوفه یک آشپز خیلی فوق العاده عالیه دیگه. خوب شما ببینیم آخر نتیجه چی بود. دیگه سفر دیگه چیزایش هم به هر صورت آشپزی کنش خیلی مزه میده، نه؟ دیگه یک جای دسته جمعی دیگه آشپزی نیم با هم جمع بشیم، بخوریم. جای شما عزیزا خالی واقعا. نوروز رسیده است، بیا فصل بهاره، شادخت هزاره. نوروز رسیده است، بیا فصل بهاره، شادخت هزاره. دل کرده هوس قصه و دیدار دوباره، شادخت هزاره. دل کرده هوس قصه و دیدار دوباره، شادخت هزاره، شادخت هزاره. زلفان تو چون دام فتاده سری دوش، ای یارک سرخ پوش. از ناز تو عاشق شده دیوانه و مدهوش، ای یارک سرخ پوش، ای یارک سرخ پوش. چشمان تو بادام، لبت رنگ اناره، شاه دخت هزاره. نوروز رسیده است، بیا فصل بهاره، شاه دخت هزاره، شاه دخت هزاره. سر تا قدمت عشوه و ناز است نگارم، بردی دل زارم. جز ناله ز هجران رخت چاره.